الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيها المسلمون، أيتها المسلمات، لقد حل رمضان الكريم وستفوه أفواهكم برائحة أطيب من ريح الجنة. اللهم صل على النبي. نطلع الصباح في الكار نبدأ نشم في ريحة أطيب من ريحة الجنة. والصلاة والسلام على أشرف المرسلين وخاتم الأنبياء والصديقين وحمادقين وحامل الله وناس بالحق والهدي إلى صراط المستقيم وعلى آله حق مقداره العظيم. احنا والله كنا سي ما نقولوا السي، هو ما تقول السي، اما جلال بريك، فهمتني؟ قلنا ها رجع الربي وتاب، ويظل فيه بدا يلعب حمرا زرقاء، ها بدا يقلد وبدا يجيب فيها خارجي ومش عارف شنو. واحد صايم تو ما عنده ما يقول، يقول بينه وبين ربي. برا يا خويا، كي تب التوب على قنطرة ساحة، يزيك من الترهدين.